سلام تعنا هبلي كرات ملكتنا كما يوعلكم لك ساعات 10 تقينو معد زيننا جميرو مزيناتات ابراهام فسايم قدماي ሚኒስትር አብይ አህመድ ኣብ ኢትዮጵያ ምዝነብሩ ስደተኛታት ሶሪያ ማዕዲ ረመዳን አፍጢር ተኻፊሎም ቶም ቀደማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ ሚድያ ገጾም ብዘመሓላልፎ መልእኽቲ እዚ ኩነታት ከም ቅድሚ ሕዚ ኩሉ ሎሚ ኮነ ጽባሕ ምስ ሃገራት እስልምና ኮነ ካልኦት ህዝብታት ብሕውነት ብፍቅርን ብሰላምን ንምንባር ዘለና ጽሉዕ ድንየት እምነትን ዘጠናኽር እዩ ኢሎም ኣለዎም ንጸብጻብ ኣስማማው ኣየነው ኣባዲ ደመቀ الله أكبر بسعبت امنت اسلمنا عبي ترجم زلو ጾም ረመዳን ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ምስ ስደተኛታት ሶሪያ ማዕዲ አፍጥር ተኻፊሎም ኣብ ኢትዮጵያ ዝነብሩ ናብ ከባቢ 300 ዝኾኑ ስደተኛታት ሶሪያ ኣብ ቤተ መንግስቲ ዝተዳለወሎም ስነ ስርዓት አፍጥር ጾም ረመዳንን ሓገዝን ምስጋና ዘቅርቡ እንትኾኑ ኢትዮጵያውያን ሃገሮም በሓባር ክሕሉ ከም ዝግባእ ድማ ጸዊዖም نشكر أبي أحمد اللي استقبلنا بهذا البلاد الطيبة ندكتور أبي أزيناينا نمسجنهم أبزا زتبارخت هجر أفطير صوم رمضان بمدلاو كننجد غيرهم يوم أول شيء رمضان كريم علينا وعليك نكون صوم رمضان بصحكم حزب إثيوبيا تقبل قشان سلامونيو إذا هجر سلام زلوا هجريا إذا سلام بمسأن كم نتنا سوريان قيت خون بحبار كتحلو وايقبا ሚኒስትር ሰራተኛን ማሕበራውን ጉዳይ ዶክተር ኤርጎጌ ተስፋይ ከም ዝሓበሮ ንሶሪያውያን ዝተዳሉ ስነ ስርዓት አፍጢር ጋሻ ናይ መቀበል ዝጸንሐ ባህል ኢትዮጵያውያን ንምቅጻል ዝዓለመ ምዃኑ ሓቢረን የተለያዩ ድጋፎችን በተለይ ዝተፈላልዩ ሓገዛት ምግቢ ንገብረሎም ኢና ዝተፈላልዩ መደባት ድማ ንድራልወሎም ኢና እዚ ሓገዝ ቀጻልነት ዘለዎን ክኸውን በኣና ወገን ዝተፈላልዩ ስራሕትታት ኣብ መስርሕ ኢና ንርከብ ከምዚ በሓባር ምዃኑ ድማ ምትእስሳስ ስድራቤት ዘጠናኽር እዩ ንኢትዮጵያ ዘለዎም ፍቕሪ ድማ ይገልጹ እዮም ጽቡቕ ሃገር ምዃኑ ድማ ይዛረቡ እዮም ንሕና ኢትዮጵያውያን ካብዚ ክንመሃር ዝግባእ ነገር ብዙሕ እዩ ኢትዮጵያ ኣብ ኣባይ ዘለዋ መሰል ተጠቃምነት ብቋንቋ ዓረብኛን ማሕበረሰብ ዓለም ዝምጉቱ መናስያት ኣብቲ ስነ ስርዓት አፍጢር ተዓደምቲ ኮይኖም ተኻፊሎም እዮም እቲ ተዳለወ እንግዶት ድማ ብዝበለጸ ንሃገሮም ኢትዮጵያ ንኽሰርሑ ዘለዓዕል ምዃኑ ድማ ገሊጾም እዮም ለሃገር የሚሰራ ማንኛውም ነገር ንሃገር ስራሕ ዝኾነ ዓይነት ስራሕ ንእሽተ እዩ ከም ሃገርና ኢትዮጵያ እትገብሮ ነገር ብጣዕሚ ውሑድ እዩ ሎሚ ዝተገበረልና እንግዶት ብዝሰርሕናዮ ንእሽተይ ስራሕ ወላ ይኹን እምበር ንቐጻሊ ብዝበለጸ ንኽንሰርሕ ዘለዓዕለና እዩ ዝኸውን ብዝኾነ ዓይነት መንገዲ ዝግበር ነገር ንሃገር ዓብይ ረብሓ ከም ዘለዎ እዩ ተረድኤ طبعا كانت هذه المناسبة بقدماي ሚኒስትር ዝተገበረልና እንግዶት ብጣዕሚ ደስ ዝብል እዩ ሶሪያውያን ንሕና ዝተሳተፍናሉ ጽቡቕ ስነ ስርዓት አፍጢር ይነይሩ ነዚ ድማ ኣዚናይና ነመስግን እዚ ኣብ ቤተ መንግስቲ ተዳለወ ስነ ስርዓት አፍጢር ኢትዮጵያ በሓበራዊ ማዕርነት ዝንበረላ ሃገር ከም ዝኾነት ተዓደምቲ ኣመላኺቶም እዮም በቤተ መንግስት እንደዚህ ሙስሊም ተሰብስቦ ማፍጠር ማለት ኣብዚ ወርሒ ኣብ ቤተ መንግስቲ ተኸታሊ እስልምና ብኸምዚ ተኣኻኺብካ ምፍጣር ማለት ንዓይ ከመ ሕልሚ እዩ ዝረኣየኒ እቲ ሓቂ ድማ እዚ ክኸውን ዘሎ ናይዚ ሃገር ድሕረት ድኽነት ንምቕራፍ ኩሉና በሓባር ክንለዓል ይግባእ እስላም ኾነ ክርስቲያኑ በሓባር እንተተላዒሉ እዚ ሃገር ዓብይ ተስፋ ኣለዋ እዚ ሃገር ወርቂ ዝኾነት ሃገር እያ እዚ ድማ ንኹሉ ዘለዓዕል ስራሕ እዩ ቤተ መንግስቲ በራይ ሚኒስትር ተካፈለበት በተለየ ኣብ ቤተ መንግስቲ ብፍላይ ድማ ቀዳማይ ሚኒስትር ዝተሳተፍሉ ስነ ስርዓት ንሶሪያ ስደተኛታት ምእንጋድ ኢትዮጵያ ተቐባሊት ጋሻ ምዃና ዘመላኽት እዩ ኣብ ኢትዮጵያን ሃገራት ዓረብን ጽቡቕ ዝኾነ ዝምድና ዝፈጥር ፍሉይ ታሪኽ እዩ ቤተ መንግስት ጠርቶ እነዚህን ምስኪኖች ረዳት ይለላቸው ነዞም ሓጋዚ ዘይብሎም ስደተኛታት ሶሪያ ኣብ ቤተ መንግስቲ ጸዊዕኻ ኣይዞኹም ንምባል ዝተፈተነ ምንቅስቓስ እዩ እዚ ድማ ኩሉ ናይ ባዕሉ ብጽሒት ንኽዋጻእ ዘለዓዕል እዩ እቶም ቀዳማይ ሚኒስትር ዝገበርዎ ጽቡቕ ነገር ካልኦትና ድማ እዚ ክንኽተል ይግባእ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ኣብቲ ስነ ስርዓት ዝተኻፈሉ ከባቢ 300 ዝኾኑ ስደተኛታት ሶሪያ ዝተፈላለዩ ዓይነታት ምግቢ ሓገዝ ገይሮምሎም እዮም እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ ገጾም ከም ዝሓበሩ ድማ ከም ቅድሚ ሕዚ ሎሚ ኾነ ጽባሕ ምስ ሃገራት እስላምን ህዝብታትን በሓባር ብፍቕርን ሰላምን ንምንባር ዘለና ቁኑዕ ድሌትን እምነትን ዘጠናኽር እዩ ክብሉ ገሊጾም اللهم أرنا الحق حقا فارزقنا اتباعه وأرنا الباطل باطل فارزقنا اجتنابه ውድብ ሕብራት መንግስታት ኣብ ጉዳይ ትግራይ ዝነበሮ ዝተዛብዐ መርገጺ ምቕያሩ ተገሊጹ ውድብ ሕብራት መንግስታት ኣብ ክልል ትግራይ ዘሎ ነባራዊ ኩነታት ኣመልኪቱ
زوصو مجلسي أقدمو زنبرو زتزابع الردادة بقبو زغير مخانو كم زملاخت منستر قدات وصعي أفليتلوم أقبالي تي منستر أمباسادر دينا مفتي أبزحابو سمناوي مجلسي أبزو سمن بات منستر بيت عيوز تسرحو عبيتي قدات أبريهم سلازو خانة دما ودو حبرات منقستات أبوانا ويكونتات كل التقرأي ملكتو زوصو مجلسي لوعلاونت زخبرن عبايت هذا الحكي زداسسن كم زخانة قليصهم عمل العالم زركو ميسيوناتن قنصلاتاتن مسجد بداسه كل التقراين شارشاي هاجراوي مرس أنت تحيزو مس عبالاتن زملكتهم عكالاتن محبرسب دياسبورا عميق زته كمستخايده ونابريهم أبزفر دبلوماسي سنزيغا بزملكت أبستفاليا هاجرات زركو لعليشدشم زيغاتات ناب هاجروم تمليسوم يوم يلوم أمباسادر دينا مفتي مبزحتو حبرتسب نمكل خال كوفيد 19 زوصو حقتات عنا بأقواو بزي متقوارو بسنكت لبدا بزح سب نداموت مخانو انستيتيوت عنا حبرتسب إثيوبيا أفليتلوم نهند حاويسو عب كالوت هاجرات وصاي تفيروس انداس عوزلو قلولاو عنا نمكل خال زوصو ممرحتات عنا متقوار بحطاوي أمراض مخانو تانستيتيوت أتحساسيبهم تسفاي لميسا السنادي والله سلومن تادسه كم سعب كقربايو أبي إثيوبيا مقفاح لبدا حمام فيروس كورونا كاب وانا وان انداو السخير كاب اتي عزيزة فرح دما بسنكت فيروس موتو زيغاتات كولتري عزي انداو السخير ممتو مرداتا انستيتيوت عنا حبرتسب يملاخت مكتل دايركتر انستيتيوت عنا حبرتسب ايتا اسچالو اباينه اب تينا يستلن مسنادو ترخيبم ابزاو مبرهي نتلبدان مكلخال زوص حقتات حبرتسب باغواو اندا تكبرون بزي مخانو بركز ولو وغنات وموت انداسانا يومينا إلهم لما حبرسب مدرج የሚገባውን ተገቢውን ጥንቃቄ ባለማረጋችንና ከማህበረሰብ ክንገብሩ ዝግበና ጥንቃቄ በዚህ ምግባር ብዝለዓለ መጠን መገፋሕቲ ቫይረስ ወሲኹ ብሰንኪዚ ህዝቦምን ሃገሮምን ከገልግሉ ዝኽእሉ ወገናትና ሲናይና ብሰንኪዚ ካብ ስድራ ክሳብ ሃገር ዓብይ ክሳራን ጸገምን እንዳፈጠረ ይርከብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ በሐፈሻ በሀገርና ዘርገፈ ኮቪድ-19 ተጠሚቱ አብዘካይዶ መጽናዕቲ ንመዲናና አዲስ አበባ ሐዊሱ አብ ክልላት አቤተ ከተማታት ሰባት መሸፈና አፍና ፍንጫን ወይ ድማ ማስክ በአግባቡ እንዳገወሩ ከምዘይኮነ ይሕበር አዲስ አበባን ጨምሮ ማስክ ሳያደርጉ የሚንቀሳቀሱ በጣም በርካታ ዜጎች አሉ ምክንያቱም አዲስ አበባ ሐዊሱ ማስክ የገበሩ ዝንቀሳቀሱ ብርክት ዝበሉ ዜጋታት አለው ካብቲ ጽንዓት ብተወሳኺ ንሕናውን ከማአካል ማህበረሰብ አብ እንነብረሉ ከባቢ አብ እንንቀሳቀሰሉ ከባብታት ንዕዘቦም አብ ዝተፈላላዩ ሚዲያታት ከም እንከታተሎ ንዕዘቦን ዘለና ትዕዝብቲ ብፍላይ አብ ዋና ዝበሃል ዓበይቲ ከተማታት ሕዝቡን ኩሉ አባል ሕብረተሰብ ማስክ እናገበረ ከም ዘይኮነ ንምዕዛብ ኪልናለና ንህንድ ሐዊሱ አብ ካልኦት ሃገራት ወጻ ዘጋጥም ዘለቀለው ላውጣና አብ ኢትዮጵያ ንዘይ ምግጣሞ እርግጸኛታት አይኮናን ዝወሉቶም ምክትል ዳይሬክተር ኩሉ ዜጋ ንምክልኻለት ቫይረስ ጥንቃቄ ክገብርለዎ ኢሎም ብፍላይ አብ ቅነ በዓላት አድሌት ዝበሃል መከላኸሊ ሜላታት ኮቪድ-19 አብ ግብሪ ከውዕሉ አትሐሳሲቦም ነው የበዓል ዝግጅት ላይ ስለሆነ ሕዚ ዘለናሉዋን በወገን ክርስትና ቅነ ሕማማትዩ ስዒቡ ድማ በዓል ትንሳኤ ቀጺሉውን በዓል ኢዳል ፈጥራሉ ነዞም በዓላትን ምኽባር ኣብ ቤተ እምነታት ኾነ ዕዳጋ በዝሕ ሰብ ዝወጸሉን ዝእከበሉን ብምዃኑ ኣድላይ ጥንቃቐ ሕብረተሰብና ክገብር ይግባእ ካብ ሕሉፍ ዓመት ክንመሃር ኣለና ከምዚኦም ዝበሉ እዋናት ኣብ ምግፋሕቲ ቫይረስ ዓብዪ ግደ ስለ ዘለዎም ላዕሎት አመራርሓ መንግስቲ አቦታት ሃይማኖት ፍሉጣት ሰባት ሕግታት ሜላ መከላኸሊ ኮቪድ-19 በአግባቡ ብምትግባር መርአያ ኾኑ ከም ዘለዎም ኢንስቲትዩት ጥዕና ሕብረተሰብ ኢትዮጵያ ጻውዒት አቅሪቡሎ حفشاوي عقاب حق فيدرال زي حقاوي قجل هوقحات أورحي تحساس على 24 كلتشحن 13 عام تمرت قبل علي از ساميان متقعتي دحري مفصامو اب زوغنو سرحتي كتتلن مرمران هافتي لعلي 6.7 بليون قرشي تجوجل نمفصامي وانجل كيوعلن بزي حقاوي منقدي كيزواورون مكلخال زتخالن تخون متانو 97.6 مليون قرشي زخون ناي هوحات ገንዘብ በአግባብ ሕጊ ውሳነ ውርሲ ክወሃቦ ንዝምልከቶ አካል ተመሐላሊፍ እዮም አብ ሓፈሻዊ ዓቃብ ሕጊ ፌደራል ዳይሬክቶሬት ጀነራል ምምላስ በወንጀል ዝተረኸበ ሃፍቲ አይተ ዓለም አንተ አግደው ከም ዝገለጽዎም ዘሕጋዊ ጉጅለ ህወሓት ኣብ ልዕሊ እዚ ሰሜን መጥቃዕቲ ካብ ዝፈጸመሉ መዓልቲ ጀሚሩ እቲ ጉጅለ ተቆጻጺርዎ ዝነበሩ ገንዘብን ንብረትን
نزي حقاوي علامو كتقاملو يخيليو بزبل أبا استطرو تكالات كمون أبا تورنت استساتفو موكوناتن كالوت سبا سلطانن أبا استقبرا كتتلن مرمران حافتي وزيتاوي سرحتي ممزقابهم قليس أمالهم أبا تحت إفرت ويون تأمت زمحادرون كالوت زامرتي تكالاتن أبستوغنا كتتلن مرمران حافتي 3.8 بليون قرشن شير استعدقلو متن جنزب 419 مليون قرشن بدمر لعلي 4.2 بليون قرشي بتأزاز بيت فردي بمقدار كمون قمتهم لعلي 2 بليون قرشي زخانو 179 مملالستي صعنات درق انفساسن تشكركرت مخاين نمحبا صعري انت قبرو تأزاز بيت فردي بموصون حتى حقي حبراوي متحبار منقستي جبتي بمقرابن نابقوش تحقر كملسو تقايليوم بحافشا عيت عالم عن تعقدو كمز قلسوو تزي حقاوي قوجله هوحات أبلع لأزي سامين مدقعتي دحري مفتصامو تقوجله يقوطاطرم زنبارو غنزابن نبرتن نتوساخي مدقعتي كيو علمن كيحابقومن عبي تخرت وهايبقوم بفتنات بمسرحو سرحتي مكلخال وصيتاوي مقبارون حزون زترفو سرحتي مس بيرو مرمرا ونجل فيدرال بوليسن كالوت زملكتهم أكالاتن بحبار بمخان تقرأت توهيبو يسرح ملاو حبيرهم يوم موسى خواجا كراي جزا زترجع محبراوي هوت نكاي مرحون نستفالي محبراوي كلولاتن بمستاح هوتهم يفتن مهلاو نبرتي عديس هابا قليسهم منقستي نايتي صيقم صعبين تجنزيبو هزوز فتح كقبرلو كام زقباد مام اتهم نبرتي اتحساسي وملو نصاب بروك تسفاي عبادي دمكام ብዙሓት ነበርቲ ከተማ አዲስ አበባ ጉዳይ ገዛ خرايق እንዲ ዝዓበዎም እዩ ዝጸገም ካብ ዘጓነፎም ነበርቲ ሓንቲ ዝኾና ወይዘሮ ጸዳለ በትሩ ቅድሚ ሕዚ ተኻሬኖ ካብ ዝነበረ አዲሱ ገበያ ኮንዶሚኒየም ብወሰኽ ዋጋ ኪራይ ገዛ ምኽንያት ካልእ ገዛ ንኽእልሻ ከም ዝተገደደ ሓቢረን ከለተለት የቤት ኪራይ በጣም እየተወደደ መዓልቲ ካብ መዓልቲ ምስ መነባብሮም ምንሃር ተወሳኺ ገዛ خراي ብጣዕሚ ኣዝዩ መጨናነቕ ኮይኑ እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ከም ትርእኒ ገዛን ምልቃሕ አቅሑተይ አምስንዳ እንሃለኹ ኢኻ መጽኢኻ እዚ ድማ ብጣዕሚ እዩ ዘተሓሳስብ ካብ ንረኽቦ እቶት ንላዕሊ እናነከየ እዩ ዝርከብ ወሰኽ ገዛ خراي ምንሃሩ ቆጢብካ ተስፋ ዘለዎ ህይወትን ምምራሕ ዘኽእል ብዘይ ምዃኑ መንግስቲ ዋጋ ክትምነሉ ከም ዝግባእ ድማ ወይዘሮ ጸዳለ በትሩ ገሊጸን እየን እንደ ሰው ሆኜ ሳስበው ለመጪው ትውልድ ማስበው ሰብ ኮይንካ እንት ተሓስቦን መጻኢ ወለዶ ቁጠባ ዝበሃል ነገር ኣሎ በዚ ዓይነት መንገዲ ግና ዝሕሰብ ኣይኮነን ምክንያቱ ድማ እንተረኸበ እቶት ካብ ኢድ ናብ ኣፍዩ ወሰኽ ናብራ ከም እንትሪኦ ዘለኻ ይንህር እዩ ዘሎ ገዛ خراي ክፍሊት ትምህርቲ እንትውስኽ ብጣዕሚ ከቢድ እዩ እዚ እናሃለየ ቆጥቡን ትበሃል ሕልሙ ኮይኑ እዩ ዝረአየኒ እዚ ኣነ ክገብሮ ዘይኽእል ነገር እዩ መንግስቲ ኮንዶሚኒየም ጥራሕ እንተይኮነስ መንበሪ ገዛ ዝኾነ ዋጋ ክትምነሉ ይግባእ ካልእ ተመሳሳሊ ታሪኽ ዘለዎ ማይተ ኑሩ መሐመድ ንዝሓለፉ 20 ዓመታት ኣብ ገዛ خراي ህይወቶም ምምራሕ ዝኽኣሉ እንትኾኑ ምስ ዋጋ ገዛ خراي ሕገወጥ ደላላ እንትውሰኾ ፈታኒ ምዃኑ ዝሓበሩ አይተ ኑሩ ሕዚ ተኻሪሙሉ ዝርከቡ ገዛ ጽቡቕ ብምዃኑ ከም ዝተረጋግዑ ሓቢሮም በክራይ ጭማሪ ምክንያት ከመሃል ከእምብርት ወደ ዳር እየወጣሁ ነው የመጣሁት ካብ ማእኸል ሕምብርቲ አዲስ አበባ ናብ ጫፍ እናወጻኹ የመጽየ እዚ ነገር ኣዝዩ እዩ ዘማርር ኣብዚ ምስ ኣተኹ ግና ዕረፍቲ ረኺበ እየ ከም ተኸራይ እንተይኮነስ ከም ቤተሰብ የዝነብር ክፍሊቱ ድማ ተመጣጣና እዩ ኣብዛሓ ደላላ እዩ ዝጻወተልካ ሎሚ 3000 ዘካረየካ ገዛ ጽባሕ ንኻልእ ብ4000 ይብል እሞ ኣምጺኡ ምስ መካረይ ገዛ የራኽቦ መካረይ ድማ ገዛይ ከሕድሶ እየ ወይ ድማ ውላደይ ክመጽእ እዩ እዚ ገዛ ይደልዮ እየ ኢሉ የልቅቐካ ኣስዒው ድማ ነቲ ኻልእ የካርዮ ወሰኽ ዋጋ ኪራይ ገዛ ኣድብ ንምግዛእ ድማ መንግስቲ ዋጋ ተመን ከውፅእ ከም ዝግቦ ኣይተኑሩ ሓቢሮም እዮም አንድ ግድግዳ እንጨት ላጥላጥ አርጎ ሰክቶ ጭቃ ለጥፎ እንፀይቲ ዶቢልካን ዝተሰርሐ ገዛ እግርኻ ክትዘርግሐሉ ዘይትኽእል ገዛ 3000 ይበሃል 4000 እውን ይበሃል ከመልካ ዳኣ ትነብር መብራህትን ማይን እውን ብላዕሊ ይውሰኸልካ እዚ ትኽክል ኣይኮነን ዓይነት ገዛን ስፍሓትን ተራእይ ዋጋ ተዝትመን ጽቡቕ እዩ ባህላ እየ እዚ እንተ ዘይኮይኑ ዝቕጽል እውን የስግ እዩ
استفلالو سرحت دلالاتات زسرح عديس فانتاو مغنيات وسخ واقا كراي عطاو تخراي غزا زي مغنزابن زي حقاويان دلالاتات مخانوم أبريو يوم دلالوش كاكاروچو غايدو يهن يأكل يوطعلاچوال دللتي مس مكاريت خوينهم واقا بموزا كندزي بلوو يبلوهم كندزي دمان عيتهون زبلوو نقر اللو حقوات زخونو دلالاتات نشتي نقرات ناقلمو عبا لعل سبسو عنتو يفترو يوم ازي قبو يكونن نزي دما سقوم تموسات يدلي زكونتات بخمزين تقتلو محبراو قوسي زقاد المخانو تزراربنا يوم سبات تام ملاقيتهم يوم زيغاتات اب زكايد هاغراوي مرصا نقح تساتفو نخغبرو كم زغبا قدماي مستر ابي احمد اغنزيبوم اوان مرصا زيغاتات بستفالي منغدታት تساتفوم كرغاغصو كم زخلو توم قدماي مستر ابريملوم كارد وسيدوم بسلاماوي منغدي نممراص نبعلوم كاب مدلاو حليفوم اب سيفيك محبرات بمئتاو كيد مرصا غلصن تامانن نخون ناي بعلوم استواصو كبركتو تسويت يغبرلوم يلوم زيغاتات اب اوهوا كاردي غوسغواس مرصا بزملكتن كيدي اوهوا دمصن زولو غديات قوزصر كغبرو كم زخلوغن اغنزيبملوم مس حيلتا صتا بمخان اب قدمن دهرن مرصا كغاطمو زخلو غونصታት نمتراف تساتفو حبرتسب زيتكا اغده كم زلوو توم قدماي منستر ام محبراوي فيسبوك غصوم صحيفوملوم قدم حزي ز تقايدو حمشت مرصاتات نحزب تግራይ كندتي زدل زيربحون بزحات اقامات زتعناقدون كم زنبرو كاب مسرتي هوحات حاد زغنو كولونيل فسا غليصوم توم كولونيل لعلي درغي نحزب تግራይ زسكونتو هوحات مخاناون يبروم نازريت بريوم اب ኢትዮጵያ በዝሐለፉ ዋናት ናስታት ሐሙሽ ተግዜ ዘአክል ሀገራው መረጻ ተሳሊጦም ይሁን ዳምበር ነጻ ፍትሐዊ ዲሞክራሲያዊ መረጻ ከም ዝነበረን ምግላጽ አጸጋሚ ከም ዝኾነ ዝተፈላልዩ ውድባት ፖለቲካና ገለጹ በመሪሕነት ህወሓት ኢሃደግ ናትሳለጥ ዝነበረ ዝሐለፉ መረጻታት በፍላይን ህዝብ ትግራይ ክንድት ዝድለ ዘይጠቀመን ብዙሓት ጸገማት ዘታናገደ ከም ዝነበረ ካብቶም መስረት ውድብ ህወሓት ዝኾኑ ነባር ተጋዳላይ كونيل فسها يقلصوم ايتوكلنا كبل زلو حزب تግራይ امبر بعل حوحات يوكلهم الى اختوسن يبلا اب تግራይ كوز غبر زنور مرچا كو تاريخ تزيت صحيته عنق 38 مراطنا يممراطن ازي تغوراو خوين ايكونن مراط من ينيرو تتعذبي تمراط كيكون زمرط نيرو نسخه وي ادو وي كالي الكان تمريتك كورجنوس يدبر خالي يزاتو مراتي تي تعذب زنور الهونتاتي سلازي حق منغستي كمان نمزط حسنور بعل حوحتي خص غلكا اف تግራይ نيركا كاو غازيطاوين كالي ينبب نيرو زنو خن تايز غبر نيرو رداتا يخلكن وي كم منغ سراحتنيا انت خوينو خبارر يغبر مقال تግራይ تبالو نير اكچوالي سورس كاو دمصو ያን ማነው ጋዜጣዊን ከሆነ ይخل مقال هو ناتكو نايمندي ناي دمصو ያን سنبركو ግን አንቀጽ 19 حق منغ سنان تايز نوس አንቀጽ 5 كم دليتكا ناي مصحف ناي منباب ناص بريس كم زلو يزقمط فريدم اوف اكسبريشن يلو انتو متويوا ግን او يسرحن يخلكل اذا انت حق منغست تحساتي ስለዚህ اذا قال زي انا ايقلاله اتقالال حق منغست تحيسم كومبليتو زتقوملون زشكركرون زنورو ጉዳይ ስለሆነ ህዝብ ትግራይን ህወሓትን በአታሳስባ ፍጹም ዝተፈላልዩም ዝብሉ ኮሎኔል ፍስሃ ሃፍቲ ህዝብ ትግራይ ዝኾነ ትካላት ትእምት ነረብሓ ህዝብ ከይውዕል ናትሰርሐ ከም ዝነበረውን ገሊጾም ህዝብ ትግራይን ህወሓትን ኮምፕሊትሊ ዝተፈላልዩ በተሓሳሰቡ ዝተፈላልዩ ነይሩ በፈላልዩ ተሓሳሰቡ ነይሩ ካልእ መማር ሲና ነበር እስኪ እንታይም ዘሉ ኣብ ዓድዋ ማይቅነጣለ ተሳሒቶም አሕሊፎም ነይሮም ድውጾ ያነ
سنة ممحدار كمين هي لهم سي سنة ممحدار خم زولكم يلوهم كالي كوسد كاس نايت متهافت نتقرا هز أي ما أخلنا نير نايت ببليون دولار زأكل كوي ببليونات زأكل دولار كوي اسكي مقالة نهاية يوحنس سلطان هاللوكو ناي شاو إثيوبيا تبهذا نار وانا ختمه كوي نير 10 شعات عمت قل ما يكندي معتي أو سون كل تجزيره كيد تنك أوراجات تبهذا النار 10% كو أي باطحن اسكي أبداس تمهار نيرو كاب دخلت ولا لسالسة برسنت كنكون نيرنا وطأت تقراوي زولعو صرحون سينو ببحر غير طفي قلب عسى مخونه نير اسكي اكال غدات 100 شح ملمون نير براندا سدرات سبعة 4 تقتيله ثلاثه تسوي امني كنت زينا ولد مدمنت نير جنرال غزا ابراكو خيدو اقالعوم كاي تايت غبر اخولو نو خبلي مقريو ماركاي مقروا نيرو ريخايا طرح زبانن دخل زولعو سينن كالي كادرتات 4 كو اغادي لي 4 يوم كايتو مولسن من تغادل يلوم زول كادر كو ينيرو زيكو يتاني صنيرو ام ميديا كوم زيلن يلنا وخيت كو سويت سمع كوم زول خادر ينيرو سلازي نايت منتافت لنا حوات سبب سلطانات ينيرو كازغر مكا بورد مرحتكو بوغو ادراغوت يزبال نيرو حقي قالتني اخمر نيرو وين اي تقراي مكربيتي خمر حز قبا نيرو كلهم من يوم نيرو وريت غير يفلط وريت غير زول اكل تهلي ونحنق نيرو يسر نيرو نساتهم زبا اصل زنورو نسخا بزح وسيدك انا وحد وسيده زول كركر مبر نهزو تقراي قنطات زاكل طقم يوعل نيرو بوبو ادراغوت تهاله ونيكون زمرح نيرو بت بارتي زمرح نيرو زيت عاوي جانا حوحات قلت زي توم نبار تغادلاي غجلا حوحات اب ممحدار مريتون عبي صقم يفطر كم زنبرن نت حزبونا بستفلالي صقمات كقلاع كم زغبروم حبيروم كما جلالص اكونينيل فسها لعل درغي نحزب تግራይ سكونتو حوحات مخانا يبرهم كالي ها ناي كتما خنغركا ناي كتما مريت كاتو تلو خندي مزغزو نير ب10 قرش ب100 قرش ب11 حنا ولا حاجه كشي تلها خندي ب10 صوحرت ب10 شح كاو بمليونات ግን من يزغزو تخراي سبسابت قرديد على هفت مس تلمعتا على هفت يكونن قد تزرعو تقرديد مس سلطان كوين تصقيو مس يزرعو يحطرو من يغزو تلمعتا على هفت تمشكل ግን كندي كفتኛ ገንዘብ ከፍል ይወስዶ ሓደ تلمعت ይጓተተሎ ካላይ ተሃፍት ዓመን ይጥቀመሎ ባዕሎም ተብሰብ ሃፍት ይጥቀመሎ ክስካ ከምት ሲኮ ይኒሩ አብዝ ትግራይ ዘነበረ በደልኮ ها درجي يودلو نيرو يبحال نيرو كالي يودلو يبحال نيرو كاو زي الناس بدليو نديام يبلص غلغليس يبس سلازي كوم زي اني راواحد بايتو فيدريشن مرصا لون زبن سلاماوي ديمقراسياون فتحاون كخون كلهم سب صحيت اكلات بحلافنت كنقساقسو صاوي تقريبهم كارد مرصا موسادن ام مرصا مستافن زيغاتات حق منغستي زهاو مسل كتقمكون صاويعلهم نصبصاب غلغالو زينا ايتيوبيا يبرها بادي هاجراو مرصا سلاماوي ديمقراسياون تأمانن مرصا نكخون تساتفو كل محبرتسب سب صحيت اكلات وسانيو خيد مرصا نكعوت بورد مرصا ايتيوبيا كابز فصمم تكبارات بتوسخي منغستي يلون تنحنحت بارتات عبي حلفنت كم زلوم يو افغواي بايتو فيدريشن ادم فرح زغلصو مرጫው ሰላማዊና ዲሞክራሲያዊ ሆኖ እንዲካሄድ مرصا سلاماون ديمقراسياون كين نخسالت كم منغست زلو حلافنت له بورد مرصا بحق منغست استواو سلطانن تكبارن مسرت بمغبار مس مرصا تتاحيزو زسرحو مسرحت خمزلو خينو منغستات كللون مرصا سلاماون ديمقراسياون كينو نخزازم حلافنت كوسدو اللوم بايتو فيدريشن دما لعلنت زحلو تكال بمخانو شادشي اغرا مرصا حق منغست بزقمطو اغواب نخكايد كل حلافنتو نخفصم استفلالي منقساسات الناسرحه صنيحيو اب مرصا ساتفو بارتات امراص حسابو سلاماو بزخونه منقدي نهزب مقراب دمصن مركاب كنحن حكم زغبا ايت ادم وسيهم يገልጹ አማራጭ ሐሳብ አለኝ የሚል የፖለቲካ ፓርቲ
ኣማራጭ ሓሳብ ኣለኒ ዝብል ፓርቲ ፖለቲካ ሓሳቡ ንህዝቢ ብምቕራብ ህዝቢ እንተኣሚንሉ ኣብ እዋን መረፃ ድምፂ ክህቦ እዩ በዚ ኸይዲ ብነፃ መረፃ ናብ ሓላፍነት ዝመፅእ ድማ ብዝግባእ ብምፍፃም ልዕልና ሕገ መንግስቲ ዘኽብር ክኾን ኣለዎ ብመረፃ ዝሰዓረ ድማ ሕገ መንግስቲ ብምኽባር ሓላፍነቱ ንክፍፅም ክንሕግዝ ኣለና ብሓባር ክንሰርሖም ዝግብኡ ስራሕቲ እውን ብሓባር ክንሰርሕ ኣለና ኣፈ ጉባኤ ባይቶ ፌደሬሽን ኣደም ፈራህ ከም ሃገር ሓበራዊ ጉዳያት ብሓባር ምስራሕ ይግባእ ኢሎም ሻርቻ ሃገራዊ መረፃ በብርካ ሃገር ጉንበት 28 ኣብ አዲስ አበባን ድሬዳዋን ድማ ሰነ 5 ክሳለጥ እዩ ኣብ ዝመጽ መረፃ ናጻ ፍትሓውን ዴሞክራሲያውን ኮይኑ ንክዛዘም እናሰርሑ ምዃኖም ኣብ ክልል ኣምሓራ ዝርከቡ ማሕበራት ሲቪክ ገሊጾም ዋና ካይዲ ስራሕ ሰርብ ኢትዮጵያ ዴቨሎፕመንት ኣይተ ንጋቱ ደስታ ዝመጽ ዘሎ መረፃ ብዓወት ንክዛዘም ዝኽኣልናዮ ክንሰርሕ ኢና ኢሎም ኣሎም ከተማ ውስጥ ቴሌቪዥን አለ ሬዲዮ አለ ኣብ ከተማ ቴሌቪዥን ሬዲዮ ሶሻል ሚዲያ አለ እዚ ሁሉ እኽልዩ ዋላተ ዘይተባሃለ ግን ካብ ከተማ ወፃእ ዘለው ርሒቆም ዝነብሩ ካብ ማሕበረሰብ ድማ ደቀ ኣንስትዮን ጉድኣት ኣካልን ጠመተ ሂብና ዲሞክራሲያዊ መሰሎም ክጥቀሙ ንምስራሕ ተሊምና እዩ 76 መናእሰይ መልሚልና ባጅ ወሲድና ኣለና እዞም መናእሰይ እንተወሓደ ኣብ ወረዳ ክልተ እንተኾይኖም 32 ወረዳታት ንሽፍን ኣለና ማለት እዩ እዚ ቀሊል ኣይኮነን ብዙሕ ምሽፋን ይካል ማለት እዩ ኣይተ ንጋቱ ኣብታ ክልል ዝርከቡ ማሕበራት ሲቪክ ሕጽረት ፋይናንስ ኣለዎን ይብሉ በጀት ማነቆ በምንም አይነት መልኩ በጀት ምሕንቆ እዩ እዚ ብዝኾነ መልክዑ ክንሓልፎ ይንኽእልን ስለዚ ስቕኢልና ከይተቐመጥና ክፍትሐልና ዝሓተትናዮ ኣካል ሕጋዊ ሜድኡ ክፉት እዩ በዚ ቅሬታ የብልናል ናብ ተግባር ኣቲና ኣብ ወረዳ ኸይድና እንትነምህር ደው ተቢሎምና ክነልዕሎ ንኽእል ነገር ነይሩ ቅድሚኡ ግን ብምኽንያት በጀት ደው ኢልና ኢና ከም ጸብጻብ ሪፖርተርና ራሄል ፍሬው ዜጋታት ብእዋኑ ካርዲ መረፃ ብምውሳድ ዲሞክራሲያዊ መሰሎም ከረጋግጹ ጻውዒት ተቕሪቦም ኣለዉ በተለያየ መልኩ በአመፅ ስርዓት በዝተፈላለየ መልክዑ በአመፅ ብኹናት ስርዓት ተቐይሩ እዩ ኩሉ ዘላቂ መፍትሒ የምፅአን ብዝኾነ ኩነታት ኮንካ ስርዓት ብመረፃ ንምቕያር ኢና ክንፅዕር ዘለና ካብ ዝወፃኢ ካልእ መመረፂ የብልናን ብመራፃይነት ንምምዝጋብ ዘብቅዑ መዐቀነታት ኢትዮጵያዊ ዜጋ እንተኾይኑ ኣብ ዕለት ምዝገባ ዕድሚኡ 18 ዓመትን ልዕሊኡን እንተኾይኑ ኣብቲ መረፃ ክልል እንተወሓደ 6 ወርሒ እንተነይሩ ብመራፃይነት ክምዝገብ ይኽእል እዩ ብመራፃይነት ንምምዝጋብ ዘየብቅዑ መዐቀነታት ብምኽንያት ሕማም ኣእምሮ ዓቕሚ ምውሳን ዘይብሉ ምዃኑ ስልጣን ብዘለዎ ኣካል ወይ ከዓ ብቑዕ መረዳእታ ዝቐረበሉ መሰል ምምራፁ ብሕጊ ወይ ከዓ ብመሰረት ግቡእነት ዘለዎ ውሳነ ቤት ፍርዲ ዝተገደበ ሰብ ብመራፃይነት ኣይምዝገብን معد زينا حزوني قصل كرات ملكتي ناب زينا وتأخذ جركم بلبدا حمام فيروس كورونا أزيان داتا سيت تركب هندي أوشت 24 ساعات راح بمعخلاي لعلى كل التشحن شعات 200 زيجات تنتمتو لعلي 340 شمتن شح سبات دمام بمعلتو بفيروس كورونا إن داتا تحازير كبوم بحسرة صقم قرب عراوتن أكسجين دمام زيجاتات أب مأخل حكمنا انتي بتحو هوتهم كسنو تجديدهم لهم محور سب عالم تهاجر أقات موازلو حسرة أكسجين مفتاح عند ترباربه يركب